مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چو ما گپ ءُ تران کنگا ایں، حکیم بلوچ صاحب مئے گوما گپ ءُ تران کنگا، تو گپ ءُ تران برجاہ ایں، مئے گوما ہمراہداری کنگا ایں سلیم بلوچ صاحب کہ آ ملیر ءَ چہ رکن سندھ اسمبلی منتخب بوتا، دمگ ءِ مردمانی نمائندہ ایں۔ تو آئی ہم بلوچ یا بلوچی زبان ءِ واستہ مدام جہد کنت، تو آئی ہم گیشیں گپ ءُ تران کنت۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، واجہ شما جوڑ ئے؟ اللہ احسان ایں، تئی سر باز منت وار ایں، تو وت کشتا مئے پروگرام ءَ ہوار ئے۔ تو سر ما گپ کنگا ایں چونکہ سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں ملیر ءَ موجود ایں، تو گوستگیں ہفتگے دہ روچ نیاما میڈیا اے حال کہ استیں گپ سرکولیٹ کنگا ایں کہ ملیر ایکسپریس وے جوڑ کنگ بوگا ایں۔ سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں، آ یک قومی ورثہ ءِ، نایابیں کتاب موجود آں، بلوچ ورنا ابید دگہ مردم کہ آ اودا اسٹڈی کناں۔ تو بنیادی طور ءَ ما ترا چہ اے جست کنگ لوٹیں بحیثیت ملیر ءِ مہلوک ءِ نمائندہ، تو آیا سید ہاشمی ریفرنس کتابجاہ کہ استیں، لائبریری کہ استیں، آ ملیر ایکسپریس وے کہ استیں زدا پیداکیں یا آئی ءِ چار دیواری، آئی ءِ بلڈنگ مسمار بوت کن؟ درستاں چہ پیش تئی منتوار آں کہ تو منی موقف ءِ زانگ واسطہ منی گوما رابطہ کو۔ دومی ایش کہ سید ہاشمی ریفرنس لائبریری جو ملیر ءَ موجود ہے، اے باز کوہنیں لائبریری ہے اور لائبریری ءَ چہ گیشتر مدام ایشی ءِ ہسٹری، ایشی کتاباں۔ 2003 ءَ، غالباً 2003 یا 2004 ءَ اے لائبریری اسٹیبلش بیتا۔ اے لائبریری توکا ریسرچر کایاں، ریسرچ کناں، مختلفیں پی ایچ ڈی والا کایاں، بلائیں لائبریری۔ اے نہ صرف یک لائبریری ہے، بلکہ لائبریریاں گوں اور یک آودا سوسائٹی ہے، جو مئے اکیڈمک کلاس سوسائٹی، اے آودا ننداں سرکل کناں، بلوچی زبان ءِ گفت شنید بی، بلوچی ادب ءِ حوالہ ءَ گپ بی، تو یقیناً اے باز بلائیں لائبریری ہے اور ایشی یک بلائیں تاریخ اور ہسٹری ہستیں۔ تو دومی سائیڈ ءَ ما ترا اے گپ ءِ یقین دلائیناں کہ بالکل نہ، ملیر ایکسپریس وے لائبریری ءَ را بالکل ڈیمیج نہ کنگ ءَ۔ اچھا۔ لائبریری وتی جاگہ ءَ موجود ہے اور لائبریری انشاءاللہ تعالیٰ علمی درسگاہ ہے اور آدا علم و ادب والا کار جاری و ساری بی۔ تو ملیر ایکسپریس وے لائبریری ءَ را ہچ وڑا ڈسٹرائے نہ کن۔ اچھا، تو سر، انچو کہ تو یک ذمہ داریں مردمے ئے، تو گوستگیں چکرا ایم پی اے ترا مہلوک ءَ منتخب کتا، اے رندی ہم تو پدا ایم پی اے منتخب بوتگ ئے، چونکہ تو اے گپ ءِ یقین دہانی ءَ شیورٹی ءَ دیگ ءَ ئے کہ آئی ءَ ہچ وڑیں چیزے نہ بیت۔ تو اگاں خدا مکن تو لائبریری کہ استیں، اگاں زدات مسمار کنگ بوت، چونکہ لائبریری باز انچو کہ تو آئی خدمات یا اہمیت ءِ بارہ گپ کنگ ءَ ئے، تو بنیادی طور ءَ شمئے گڑا اسٹانس چی بی؟ یہ بچا نی تو فرضی خیالاتاں توکا گپ کنگے نا۔ یک چیز جب من ترا اتھینٹکلی گوشگا کہ لائبریری مسمار نہ بیگے۔ اچھا۔ یہ تو ہما سوال ہے کہ اگا بی گڑا چے بی، تو اگا بی لائبریری مسمار بی تو یقیناً لائبریری مئے میراث ہے۔ لائبریری ملیر ءِ صرف میراث نہ، بلکہ اے لائبریری سندھ اور بلوچستان ءِ میراث ہیں۔ تو اے لائبریری توکا 70 سال پرانا میگزین ایراں، 70 سال پرانا، تو کہ ریفرنس واسطہ ترا شاید پورائیں پاکستان ءَ، سندھ بلوچستان ءَ ہچ جاگہ نہ ملنا، آ ترا اے لائبریری توکا ملنا۔ تو اے لائبریری مئے واسطہ بڑا اہمیت داری۔ تو لائبریری بالکل، اے گپا تو یقین بدان کہ لائبریری بالکل ڈسٹرائے بیگا نہیں۔ اے نی خیالی یک چیزے نہ کہ ڈسٹرائے بی گڑا چی بی۔ اگاں لائبریری ڈسٹرائے بی تو درستاں چہ پیسر ڈسٹرائے کنوکیں شاولے یا ڈسٹرائے کنوکیں ٹریکٹر دیما ایم این اے اور ایم پی اے اوشتاتگ۔ بالکل ٹھیک ہے سر، تئی موقف بالکل ات۔ سر، بنیادی طور ما دومی سوال ہمیش کہ اے حوالہ تو چیزے ایفرٹ ہم کتا، تئی اے حوالہ کجام گوستیں ذمہ داریں مردم اے پروجیکٹ ءِ کئی گوما ملاقات بوتا، گپ بوتا، بنیادی طور سندھ حکومت ءِ نیمگا؟ بچا ما مثلاً ایشی کہ مرچی بھی ما فیلڈ ءَ بیتگاں، مرچی بھی ما سائٹ ءَ بیتگاں، چونکہ لائبریری تو نہ روگ ایں، لیکن لائبریری بالکل اپوزٹ ءَ غلام احمد میتگ ہستیں۔ آودا چیزے لوگ ڈسٹرائے بیگے، چیزے لوگ روگ ایں اور چیزے آودا گوکانی اور گامیشانی جو مئے واڑ آں، ہما روگ آں۔ تو ما مرچی بھی فیلڈ ءَ بیتگاں، منی گوما اور اودا پروجیکٹ ڈائریکٹر موجود بیتا، آودا اے سی موجود بیتا، چونکہ ڈی سی مئے موجود نہ، آ شتا حج کنگا، اللہ تعالیٰ آئی حج ءَ قبول بکا۔ لیکن آودا اے سی موجود ہیں، اے سی موجود بیتا، پروجیکٹ ڈائریکٹر منی گوما موجود بیتا اور ڈیزائنر موجود بیتا، جو کہ آیا اے ڈیزائن کتا، ٹوٹل انجینئر موجود بیتگا، انجینئرانی گوما اور سجینا گوما ڈسکس کتا۔ تو مین تو مثلاً ایشی کہ پروجیکٹ ڈائریکٹر ہیں، تو آ مرچی منی گوما اور فیلڈ ءَ ہی موجود بیتا، ما فیلڈ ءَ ہی پیدا۔ اچھا، تو سر، ہما تو انچو گوشگا چیزے گامیشانی واڑاں، اگاں مردمانی لوگ ہما کہ ہستیں، اگاں ایشی پروجیکٹ زدہ کاں، تو آنی کمپنسیشن حوالہ یا دگہ معاملاتاں چے گامگیج زورگ بی پروجیکٹ ڈائریکٹر نیمگا؟ جی۔ آبویسلی، مثلاً ایشی کہ ہرچے لوگ پیداگا اور مثلاً ایشی کہ واڑ پیداگا، ادرو مئے مالوک کے جاگہ ہیں، مئے مالوک کے زمین ہیں۔ ہرچے کہ زمین گورنمنٹ ءَ ضرورت ہیں تو آئی ءَ گورنمنٹ کمپنسیٹ کاں زمین ءَ را، اور ہرچے کہ لوگ ڈسٹرائے بیگا، یقیناً غلام محمد میتگا چار پنچ لوگ ڈسٹرائے بیگیں، یک مدرسہ ڈسٹرائے بیگیں، تو ایشانا یقیناً گورنمنٹ کمپنسیٹ کاں دا اور ایشانی کیس پروسیس بیگیں۔ مرچی بھی اودا مثلاً ایشی کہ اے سی آر ءَ ما گوشتا کہ آئی سجیں کیسانا پروسیس بکاں اور یک رپورٹ تیار بکاں۔ تو آئی انشاءاللہ تعالیٰ پدا نیکسٹ ما سی ایم صاحب آنگو نندے کمپنسیشن واسطہ بھی ڈسکس کریں کہ کمپنسیشن، اور یقیناً دنیا رول بھی ہمشے، سجی دنیا ہمیں وڑا بھی کہ آودا اگا ترقی بھی چیزیں کہے اور آئی وجہ سے اگا لوکل مردمانا یا مقامی مردمانا کو لوگ یا درچکے یا چیزیں اگر نقصان بیگے تو گورنمنٹ آئی را کمپنسیٹ کاں، تو یقیناً ادا بھی گورنمنٹ آئی را کمپنسیٹ کاں۔ ٹھیک ہے، باز باز منتواریں سلیم بلوچ صاحب، تو وت کشت مئے پروگرام ہوار بوتے، چونکہ تئی موقف کلیئرلی دیما آتک، چونکہ مڑدار چاروکاں، سلیم بلوچ صاحب کہ ہستیں، آ منتخب نمائندے، تو آئی گوشگ ہمیشہ کہ پروجیکٹ کہ ہستیں ملیر ایکسپریس وے ناما جوڑ بوگا ہیں، لائبریری ہچ وڑا آئی زدا نہیں ہے، مروچی ہما تر و تاب کتا سائٹ چارتا، تو اگاں لائبریری، مئے دومی سوال ہمیشہ کہ لائبریری بھی تئی اسٹانس، تو آئی گوشگ ہمیشہ کہ ما بحیثیت ایم پی اے، ہم علاقہ ایم این اے کہ ہستیں، ما اے پروجیکٹ دیما اوشتیں، رکاوٹ جوڑ بیں و ایشیا لائبریری ہچ وڑا جوڑ کنگا، مسمار کنگا نیلیں، چونکہ آئی لائبریری خدمات یا لائبریری نایاب کتاب یا لائبریری ارزشت و اہمیت بابتا شما اشکت کہ چونیں گپ و تران کو۔ مڑادار چاروکاں، چونکہ سلیم بلوچ صاحب گپ و تران کنگا، شما آئی گپ دلگوش کتاں، تو پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب مئے گوں ہمراہداری کنگا ہیں، آئی گوں گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام واجہ۔ ڈاکٹر صاحب، چونکہ سید ہاشمی ریفرنس لائبریری کہ ہستیں، چونکہ آئی جوڑ کنگا، آئی مک کنگا، شما باز مزنیں کردارے ادا کتا، صبا صاحب ہمراہی شما یک باز مزنیں جہدے بوتا۔ تو بنیادی طورا گوستگیں چیزے روچا ما گندیں کہ میڈیا ءِ سرا، سوشل میڈیا ءِ سرا ہیال دیما پیداک انت کہ لائبریری ملیر ایکسپریس وے آڑا آ مسمار کنگ بوگا ایں۔ تو انو حکیم بلوچ صاحب کہ ایم این اے ایں، سلیم بلوچ صاحب ایم پی ایں، تو آ گوں مئے گپ و تران بوتا، تو آنی گوشگ ہمیش ایں کہ لائبریری ءَ ہچ وڑا جو ہستیں مسمار کنگ یا پروشگ ءَ دور دیگ نہ بیت، تو اگاں بیت تو احتجاج ءَ دیمے صرفا ما اوشتوک بیں۔ تو بنیادی طورا مارا شمئے جست ہمیش ایں کہ آیا اے وھدا کار بوگا ایں، تو شمئے کرا چے انفارمیشن ہے کہ آیا لائبریری کہ ہستیں ایشی زدا پیداک ایں؟ منتوار واجہ الطاف جان، بچار گپ اش کہ ما ہم ہمے گپ لوٹیں، اگر پروشگ نہ بیگ ایں، باز جوانیں گپے، اے تیوکا مئے یعنی کہ صبا دشتیاری ہے، وہ آئی کابینہ یا ریفرنس لائبریری کابینہ مسئلہ نہیں۔ اے منی ہیالا کل بلوچ مسئلہ ہیں و خاص کر ہما وہ نودربرانی مسئلہ ہیں کہ آیانی واسطہ یک بنجلے شہید صبا دشتیاری ءَ 2003 ءَ بنائش ایر کتا واجہ لالا رند ءِ ہمراہی ءَ و ڈاکٹر حمید ئیگا۔ تو ما و ایشی ءَ ہم لوٹیں کہ مپروشی، بلے اگر مپروشتیں، اگر اے چیز خدشات مبوتیں، گڑا اے کوکار و سلوات و اے انچو جاک سلوات و بیتگ نا۔ دومی گپ ایش کہ اگر اے پروشگ ءِ شان نیت نیست ایں، گڑا اے سورے نشانے کہ جتا لائبریری ءِ سرا، اے نشان چی ئیگ ایں؟ آیا اے مارا کسے کلیئر کت کن کہ اے نشان جتا، اش انچو کلے پہ شیطانی جتا یا پہ انچو پہ وسترا جتا؟ اگر سرکاری مردمے کئیت یک انچو است نشانے جنت پہ اودا نبشتہ کن کہ انچو فوٹ اے جاگہ روگ ایں، تو ایشی مطلب ایش خدشہ ہست ایں۔ اگر خدشہ نیست ایں و شریں گپے، انچو کہ مئے واجہ ایم پی اے صاحب گوشگ ایں کہ اگر اے پروشت یا ایشی مسئلہ اے، ما اوشتوکاں احتجاج کنوکاں، ما ہم آئی ءَ اپریشیٹ کناں کہ آ بایدیں بوشتی کہ اے کار ءِ واسطہ جو استے آ وتی جو استے کوشش ءُ جہد ءَ بکن۔ بلے ہنی بھی من ترا گوشاں چند لمحہ پیسرا یک سروے بوتا، واجہ ایم پی اے صاحب وت گون بیتا، گوں غلام محمد میتگ ءِ گیشتریں حد ءَ 30 فٹ، 30 میٹر تک روگ ءَ، فٹ نہ بلکہ 30 میٹر تک غلام محمد میتگ روگ ءَ۔ اگر غلام محمد میتگ ءَ ہمے کچ ءُ کساس ءَ برو تو لائبریری پاک روگ ءَ۔ اگر پدا من گپ عرض کناں، اگر لائبریری روگ ءَ، گڑا ایشی ءِ واسطہ باید مارا مطمئن بکناں، مارا متبادل جاگہ ہم بدیاں۔ متبادل جاگہ انچیں جاگہ مہ دیاں کہ اودا مئے اپروچ مہ بی، مئے دسترس مہ بی۔ تو پدا من دگہ گپے جناں کہ ریفرنس لائبریری ءَ سید صبا دشتیاری صاحب ءَ کہ انچیں مواد ایر کتگاں آ کہ نایاب ترین آں۔ اگر اے نقصان بہ بنت، اے مزنیں مڈی، گڑا مارا کل بلوچ ء نقصان ہے، مئے لبزانک ء نقصان ہے، مئے جستے مئے کتاباں کہ نایاب ہیں، آئیں نقصان ہے۔ واجہ من اے گپ ء بچا وربلی گوشگ ء آسان ہے کہ اے لائبریری نہ روگ ء، بلے کسے اے ہبر ء مارا شورٹی دئیگ ء یا ما ایم پی ایم اے مارا شورٹی دات کت کناں، بلوچ قوم ء کہ اے جو است ملیر ء لائبریری ء وتی جاہ چہ نہ روت، ایشی جاگہ کسے پروش پروش نہ کن۔ جی، تو ڈاکٹر صاحب، انچو کہ ما حکیم بلوچ صاحب کہ ہستیں، آ گوشی ما اسلام آباد ء موجود ہیں، تو آئی ء ہم 100% شیورٹی دا و آئی ء لائبریری ء خدمات یا اود نودربر کہ ہستیں اسٹڈی کنا، آئی ء ہم ذکر کو یا یک قومی ورثہ ء ہم ذکر کو۔ تو سلیم بلوچ صاحب کہ ہستیں، آئی گوما ہمے گپ بوت، تو آئی گوشگ ہمیشہ کہ مروچی ما سائٹ ء تر و تاب کتا، پروجیکٹ ڈائریکٹر منی ہمراہ بوتا و چیزے ہما گامیشانی وارڈ ء چیزے مردمانی لوگ کہ ہستاں، آ زدہ پیداک انت۔ تو پدا ما جست کو کہ آہاں چے کمپنسیٹ کنگ بی، آئی گوشگ کہ 100% کمپنسیشن کنگ بی۔ تو پدا ما جست کو اگاں لائبریری زدہ آت، شمئے اسٹانس چے بی؟ تو آئی گوشگ ہمیشہ کہ ما یک ذمہ داریں مردمی حیثیت ء 100% یقین دہانی دیگاں کہ لائبریری ایشی زدہ پیداک نہیں، ما مکمل سروے کتا، اگاں کئے تو ما وت جو ہستیں، ما یا مئے ایم پی، ایم این اے، ما احتجاج کنیں، ایش لائبریری ء چوڑا مسمار بوگا نیلے۔ تو الٹرنیٹ ء ما جست کو، آئی گوشگ ہمیشہ کہ جب چیزیں مسمار نہ بی تو الٹرنیٹ ء گپی نہیں، ما وت دورہ کتا۔ تو ما گندے کہ آئی ء مردماں کہ ہستیں، گپ کہ ہستیں ریکارڈ ء حصہ جوڑ بوتا یا لکھ کروڑا مردم آئی ء عشقاں، ایشی ء باوجود اگر مسمار بی تو ظاہر ہیں گڑا آئی سرا ہم سوالات چست بی۔ بالکل واجہ الطاف صاحب، الطاف صاحب، ذرا گپ اش ہے نا۔ جی۔ کہ ما اے سرپد بہ گئے واجہ حکیم بلوچ مئے واسطہ قابل احترام ہے، بلوچ ہے، شریں بلوچ ہے، پدا سلیم بلوچ ہم ہمے ڈولا مئے عزیز ہے، مئے کس ہے، مارا اشان گپ سر بیسا ہیں۔ بالکل۔ بلے اے پولیٹیکل بیان مہ بی، اگر اے سیاسی بیان بیت، وہ رندا ایشی دور رس نتائج بیانتے۔ بالکل۔ اگر نہ اشانا اعتماد ہستے، اگر اے گپا کنگ ء انت، مارا شیورٹی دئیگ ء انت، بلکہ مارا نہ، بلکہ بلوچ راج ء شیورٹی دئیگ ء، مارا ہچ خدشات نیست۔ ما بالکل جستیں آیانی ہمراہ ایں، بلکہ ما اے لائبریری ملیر ء اے واسطہ اڈ کتا کہ آ کہ سرکار کہ حکومت سندھ باید لائبریری وت اڈ بکا۔ ما شتا پرسنل سبا صاحب اے لائبریری جوڑ کتا۔ ما 1000 کلدار مارا حکومت سندھ نہ دئیگ ء، ما وتی خرچہ چہ چلائینگ ء، نی بیا ایشی بپروشاں سک مارا پہ درد بی نہ گڑا۔ ٹھیک، لیکن ڈاکٹر صاحب، انچو کہ ما گندگا ایں کہ کراچی ء گیشتریں دمگ کہ استاں، اودا ورنا کہ استیں، بازیں سلکاری آئی توکا نشہ ایں، آئی توکا ما گندیں کہ دگہ معاملاتاں آ ملوث آں، نوجوانانی یک مزنیں حصہ کہ استیں آ تباہی نیمگا روگا ایں۔ تو اے لائبریری کہ استیں، آؤکیں وھداں یا ماضی ء ما دیستا کہ آئی ء نوجوان پیدا کتا، نوجوان ہمدا اسٹڈی کتا، ایم فل، پی ایچ ڈی ء وتی تھیسس ہمدا جوڑ کتگاں۔ تو اگاں اے وڑیں نوبتی بی اے لائبریری کہ استیں مسمار کنگ بہ بی، نایاب کتاب یا قومی ورثہ کہ استیں آ تباہ کنگ بہ بی، تو ما گندیں کہ ایشی ء انچو کہ تو گوشگا کہ ایشی اثرات باز تباہ کن باں، انچو کہ ماضی ء ما دیستا چیزیں انچیں گامگیج سرکار ء نیمگا یا ریاست ء نیمگا زورگ بوتگاں، تو آ نہ صرف بلوچ قوم ء واسطہ تباہی سبب جوڑ بوتگاں، بلکہ ریاست ء ما گندیں کہ واسطہ مزنیں جنجالے جوڑ بوتگاں۔ تو شما سرپد نہ بئے کہ اگاں اے قومی ورثہ ء گوما اے وڑ کنگ بہ بیت تو ایشی ء نقصان یا تاوان ریاست ء جندا ایں، آؤکیں وھد ء ریاست ء جند ء گٹا فٹ بوت کن۔ بالکل واجہ الطاف صاحب، چہ ریاست اگر اے چیز ء سرپد بہ بیت، اے چیزے بہ مارت نا، مرچی بلوچستان ء مسئلہ، بلوچ ء مسئلہ اے نہج ء تک نہ رستگ ء۔ و دومی گپ ء ما ترا اے کناں، اشاناں لائبریری پروشگ ء عادت کتا۔ آ گوشگ ء ہمے حکومت سندھ ء پیپلز پارٹی گورنمنٹ ء من نام گرگ آیاں کہ لیاری ء توکا ملا فاضل لائبریری اے پروشت ء، مرچی آ ملا فاضل لائبریری ء چیچو مدت گوستا، آئی متبادل نا لائبریری اڈ کتا، آ کتاب گار گم بیتا، ملا فاضل لائبریری ء بلائیں نامے لیاری توکا آ گار کو، پروشت ہلاس کو۔ ہمے ڈول گولیمار ء شاہ عبداللطیف بھٹائی لائبریری بلوچانی علاقہ بیتا، آ واجہ فورسز ء قبضہ کتا، نشتگ آئی توکا، مرچی چیچو سال مدت گوستا، آئی ء مارا جو سے کسی متبادل دات نہ کتے۔ مارا ہمے ترس ایں، مرچی اگر اے ڈولیں لائبریریاں بپروشاں، ملا فاضل لائبریری پروشت، شاہ عبداللطیف بھٹائی لائبریری پروشت، بلکہ پروشت نہ قبضہ کت۔ کجام منا مردم گوشنت کہ باندا اے لائبریری بپروشیت یا ایشی کار بہ بی، ایشی ء جو سے مارا کمپنسیٹ کرا، مارا ایشی متبادل یا کول مردم زہرشانی کرا، مئے ہمبراہ بیاں۔ بچار اے سیاسی مردمانی بیان و سک شر انت۔ بلے من نہ گوشاں ما اشاں میار بار کناں۔ بگندے اشان ہمے گپ گوشگ بیتا۔ بگندے اشانی پروجیکٹ منیجر ء گپا کنگ ء۔ پروجیکٹ منیجر ء سال پیسرا ایدا نشان نہ جتا بیتا۔ بلے ہنی دو ماہ ایدا نشان جنگ ء تو ایدا بچار یک خدشات الما ہستیں واجہ الطاف جان۔ بالکل۔ خدشات ہستیں کہ مئے مردم پریشان آں، مارا کلیں مردم بلوچ اے ہبرا گوشگا، اگاں اے صبا صاحب ء اے لائبریری پروشت یا ایشی مسمار کنگ بی، کتاب گار کنگ بیتاں، ما خاموش نہ بیں، ہمے ڈولا کہ بلوچستان دگہ ما ایشوز باز ہائی لائٹ بیتگا، ما ایشیا بھی ہائی لائٹ کنیں، ما ایشیا بھی قومی مسئلہ جوڑ کنیں، پرچیا کہ اے ریفرنس لائبریری عام لائبریری نہیں۔ من جذباتی گپا نہ جنگا، اے عام لائبریری نہیں کہ ادا کائیں مردم اخبار وانا یا جوسے کسانے جوسے ایگزام تیاری کنا۔ اے ریفرنس لائبریری ہیں۔ ریفرنس لائبریری مطلب اش کہ ادا ریسرچر پیدا کا۔ اگر اے لائبریری مبوتیں، من رمضان بامری، منی پی ایچ ڈی ادا نبوتگا، منی دیگہ سنگتانی پی ایچ ڈی تھیسس نبوتگا، ادا کار کنگا آیاں، ادا وانگا آیاں، ادا بلوچستان گونڈو پیدا کا، ادا ملیر لائبریری دمگ مردم پیدا کا، ادا لیاری مردم پیدا کا، مختلف یونیورسٹیز آنی، بلکہ ایون کہ فارنر مردم پیدا کا۔ منا اگر بلوچ ء کسے شواز کا، منی کلچر ء، منی دود ربیدگ ء، منی ہسٹری ء، منی کتگیں کاراں، منی ہیروزاں، منی اساطیراں، اگر کسے شواز کا، منی لائبریری توکا شواز کت کنت۔ او سبا دشتیاری لائبریری پہ پنڈگ، پہ چندہ جوڑ کتا، اے ہبرا باید بزانہ مردم۔ اگر لائبریری چیزے بیت، گڑا ادا ما جو استیں مزاحمت کنیں، ما ایشیا پروشگا ہچبر نئیلیں۔ لیکن ڈاکٹر صاحب، ما اے ہم گندیں، چونکہ تو لائبریری ء اہمیت ء بارہ گپ کنگا ئے، تو ایشیا کس انکار کت نہ کن۔ حکیم بلوچ صاحب ہم ایشی ء اہمیت ء، ایشی خدماتانی تعریف ء کنگا ئے، ہمے وڑا سلیم بلوچ صاحب۔ تو دومی نیمگا اگاں اے پولیٹیکل اسٹیٹمنٹ ایشانی بوت کن، چونکہ اے بیان آنی اسٹیٹمنٹ کہ استاں مرچی ریکارڈ حصہ آں، تو ایشیا کروڑوں مردم چاری، اگاں اے وتی اے سیاسی بیان ء سرا نہ اوشتاں تو آؤکیں وھداں نقصان ہمیشانی جندا بی۔ اب آؤکیں وھداں اگاں چوشیں نوبتے خدا نخواستہ کہ لائبریری مسمار کنگ بی تو شما سرپد نہ بے کہ ایشانی سیاسی کیریئر کہ استیں آنی سرا یک سوالیہ نشانے لگی، وھدے کہ آ کمٹمنٹ کناں و آئی سرا نہ اوشتاں۔ پدا ترا عرض کناں، چہ سیاسی مردمانی وتی یک خاص یک نظریہ ایں، یا خاص یک رویہ ایں۔ 70 سال اے ملکا بیتا، اشانا چچو کمٹمنٹ کتا، چچو وتی کمٹمنٹ سرا اوشتاتگاں، اشاں بلوچستان حوالہ چچو کمیٹی جوڑ کتا، مسنگ پرسنانی بارے چچو کمیٹی جوڑ کتا، ادا بلوچستان ایشوز سی پیک چچو کمیٹی جوڑ کتا، آیا یک کمیٹی تا اے وعدہ حکومت وتی پورا کتا نہ کتا۔ پدا بھی من گوشاں کہ پیپلز پارٹی ء وتیرا ایں، اے کاراں کنت، الیکشن کے نزدیک بیاں، پدا ڈول سرنا بھی، پدا منی تی بلوچ جو سے ووٹ دیگا رونتے۔ من ادا سلیم بلوچ ء، حکیم بلوچ ء ہٹ نہ کنگا آیاں۔ آ منی مردم ء، منی عزیز ء، منی کساں، بلے ادا پیپلز پارٹی ء وتیرا جوڑ بوتا۔ آ گوشی کہ ہرچی کنے بچا مرچی لیاری توکا چچو ایشوز آں۔ مرچی ملیر توکا چچو ایشوز آں، آپ ء مسئلہ ایں، گٹر ء مسئلہ ایں، روزگار ء مسئلہ ایں، تعلیمی ادارہانی مسئلہ ایں، ایجوکیشن نہ بئیگ برابر ایں، کالج نیست ایں، اسکول نیست ایں، درا جست گوست ملازمین آں، آیا اشاں وتی وعدہ پورا کتگاں؟ نہ کنگا آیاں۔ اگر اے سیاسی اسٹیٹمنٹ بوت، نہ تھنا منی وتی برات ء اشاں نقصان بی، بلکہ بلوچ نی باشعور بوتا، بلوچ نودربر نی دیما پیداکاں، آ وتی لائبریری پروشگ واسطہ وتی جان دگا تیار بیاں۔ ٹھیک ہے، باز باز منتواریں پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب، تو وت کشت مراگش ہوار بوتے۔ منظر چاروکاں چونکہ لائبریری ء سابق صدر پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب گپ تران کنگا، چرشی پیسر سلیم بلوچ صاحب گپ تران کو، حکیم بلوچ صاحب۔ تو بریک زوریں، پدا شمئے خدمتا ساڑی بیں، گیشیں گپ تران کنیں۔